سلام كبرات تخاتلتي نحجاب استدالو زيناتات إيرترا حدش ممرحيتات كورونا يحلفها مهلوا كاثوليكويت بيت كريستيان إثيوبيا بزعبة كينات إثيوبيا زوجات مجلسي تيفان حدش مس بريزيدنت إيساياس تراخيبة كتبل زرقي حتى زلات صحف بايتو توكلت إثيوبيا زحلفو حدش وسانه أبدو أفريقيا أنصار تكال نداد الشل حليف زلبيين كالإنز دسس كخوانيو نايوتر تخاتلتي إذا channel نموخان دما سبسكرايب كتقبرو بخبري يعدمكم إيرترا نبتها جرزاتو جياشو زملكت حدش ممرحيتات كورونا كم زوج أتافليتا لعلوي حيل عمام مكلخال كورونا أبزوج أو مجلسي نبتها جرزاتو جياشو أم معرفون فرت أسمرة مرمرة جبر لهم مخانون تلخيفهم زت رغبو بناتاتهم واتساي أبتن بسبب مزز تفليا هوتيلات كوش شب مخانهم حبيرو اتحدش ممرحي أم مجلسيو إيرترا مسأتو أبها جراو معرفون فرت أسمرة بز جبر لهم مرمرة بكوفيد 19 ملكافهم زت رجاجس جياشو بناتاتهم واتسايتات بمنسترت عنا بستمرت هوتيلات كم زو الشبه قبريو زرزر أم معرفة نفرتك قرب يزبل كوينو أغدي مكسر حلو زنحك أدم مرمراون أبوت كم زلو اتلو مزوات أما قلت تقيسو بتوسغي متأن ملكفت كورونا أو وشت أحد ورحي بشمنت ميتاوي توسيخو خمزلو اتحايل عمام حبير لا منسترت عنا إيرترا لوم ربع وزوج حبريتا حدا ودت 74 عمد زيغا أبزو مأكل بموت كم استفلين عسرت شو عتا حدش زيغاتات كم استلوفن قليت لا أب إيرترا كساب حجي بحمم كورونا 74 زيغاتات وتم كسؤالن كله بحف شخا شو عت شحنت شعت 240 شو من تلخيفهم كابزيهم دما اتم شو عت شحن شو عت 210 حدن حاويم كفانو كله 233 طرايوم اب هوسبيتالات تعاقبهم زركبو كم زفلت إيرترا اتو انكو كتابه كورونا مهاب زي جمرت افريقاويت هاجر كوينا مرمراتاتون بسرعه كم زي كايت صبصبات يغلصو اتي ننوح وان مجلصيتات يكون حبريتا كيهاب زصنحه لعلوي حيل عمام بزعبا كتابه زلو بوليسي انتي مخانو ابزنا حج حبريتو اي تقسنا لا اتلعلوي حيل عمام إيرترا ابت مجلصيو بتوسغي هلو كونتات اب قمت بمئتاو ابزت افاف ورحات طرن لكاتيدن ازي اقداس انت زي كوينو كابن بن إيرترا زقبر مغشاتات بزتخاله مطن خاله اوان كسغاغر يمرص كبل تم حصين الله كم زفلط حدش عليت كورونا فيروس اوميكرون اب امريكان حيال هاجرات اوروبان لعل مطن ملكفتي يمزغب مهلاو عبسغات يفطير زركب كونفرنس باباسات كاثوليكويت بيت كريستيان إثيوبيا نتم أب سمين إثيوبيا بزتولع كينا زتهاسي وغنات حجز زوعل $2 مليون كتأخذ مخانق أليتسو كونفرنس باباسات كاثوليكويت بيت كريستيان إثيوبيا نتجنزب كاب أبيات كريستيانات كاثوليكويان تكالات كومون كاب سعبت تهيمانات كتأخذ مخانو أفليت الله دمسي كاثوليكويت بيت كريستيان بزغنت مربب حبريتا فاتيكان نيوس زوات أمجلت كم زملكتو اتجنزب نتم بسنك كينا زتهاسي سباتي كوعل كونفرنس باباسات بزغنا كايدو غوبا ادما قند زعبو اتي اب سمين إثيوبيا زلو كينات كم زنبره ونغليص لا اب تግራይ ጀሚሮ ናብ ክላት ዓፋርና አምሓራን ዝለሓመ ኩናት ካብ ዝውላዕ ጳጳስ ካቶሊካዊት ቤተክርስቲያን ዓለም አቡነ ፍራንሲስ ከምኡን ካቶሊካዊት ቤተክርስቲያን ኢትዮጵያ እቲ ጎንፂ ደው ክብል ጻውዒት ከቅርቡ እዮም ጸኒሖም መርበብ ሓበሬታ ቫቲካን ኒውስ ኣብ ዘውፅኦ ዜና ድማ ኩሎም ተሳተፍቲ ኩናት ናብ መድረኽ ዘተንኽመፁ ኮንፈረንስ ጳጳሳት ካቶሊካዊት ቤተክርስቲያን ኢትዮጵያ ሓቲቶም ኣለው ክትብል እንከላ ኣቕሽሽቲ እታ ቤተክርስቲያን ድማ ኩናት معنويو هيوت النبرتن يطفئ نمحبرسب يمقاقل اتياب ኢትዮጵያ ዘሎ ኩናት ዘኸተሎ ሰብኣዊ ቆጠባውን ማሕበራውን ቀሉላዋት ድማ ንርእዮ ኣለና ክብልዮም ተዛሪቦም በቲ ኩናት ብዙሓት ህይወቶም ከም ዝሰኣኑ ደቂ ኣንስትዮ ከም ዝተደፍራ ዜጋታት ካብ መረበቶም ከም ዝተፈናቀሉ ማሕበራዊ ምትእስሳራት ከም ዝፈረሰን ንማእሰርቲ ዝተቃልዑ ወገናት ከም ዘለውን ብምጥቃስ እዚ ኸኣ የሕዚንዎም ከም ዘሎ ድሕሪ ምሕባር ንኢትዮጵያ ንጽልይ ኣለና ብምባል ኣብቲ ኩናት ዝሳተፉ ዘለዉ ወገናት ናብ ልዝብ ክመጹ ምግባር ቤተክርስቲያንን ኩሎም ዜጋታትን እጃሞም ከበርክቶ ጸዊዖም ኣለዉ በጀካ ነቲ $2 مليون ምትእኻብ በተወሰኺ በኻልኦት መንገድታት ኣቢሎምውን ነቶም ብሰንኪ ኩናት ኣብ ጸገም ዝርከቡ ወገናት ሓገዝ ከም ዝቆጽልሉ ኣፍሊጦም ኣለዉ ከምዚ ዝከር ካቶሊካዊት ቤተክርስቲያን ኤርትራውን ኣብ መጀመርያ እዚ ኩናት ንሰላም ዝጽውዕ ንኩናት ዝኹንን ደብዳቤ ጽሒፋ ኩሎም ወገናት ሽግራቶም ብሰላማዊ መንገዲ ክፈትሑ እያ ጻውዒት ኣቕሪባ ዝነበረት فلتي أمريكاويت إيرتراويت توسعيت تيفانا حدش بزعبا متساي حزب إيرترا مس بريزيدنت إيساياس تزراري بكتبل أم محبراو ميديا زركب علا وحسابات صحيفة إتها بإيرترا مبصح تقبر زله ببت توسعيت تيفانا حدش أب تويترن إنستغرامن أب زرق حتى حبريتا من إسيات بزح زصبي ونقر الله حق أني هابتي انتاي مخانو كفلت يوم إلى خد صحيفن كلا زرزر تحستو نايتلوم الربع زكاية تزرب جن بنصر أي حبرتن تيفانا حدش أب عام تخلت تشحن 10 شومنتن أبو أنا مقبل
ብተግባር ናብ ኤርትራ ፈላመ ጉዕዞኣ ዝገበረት ኮይና ኣብዚ ናይ ሎሚ ጉዕዞኣ ድማ ኣብ ንኡዞብ ዓዲ ኋላ ኣብ ዝርከብ ገዛ ኸረን ተባሂሉ ዝጽዋዕ መበቆል ዓዳ ጤሳ ከም ዝተዋሃበት ኣብ ማሕበራዊ መራኸቢታት ሓቢራ ነይራ ንሳ ድሕሪ ጤሳ ዝተዋሃበትሉ ኣጋጣሚ ክብሪ ተሰሚዕኒ ኣብ ሓጎታተይ ከም ዝተሓበኑ እፈልጥ እየ ምስ ህዝበይ ግዜ ንምሕላፍ ተሃንጢ ኣለኹ ክትብል ምስ መበቆል ዓዳ ዘተኣሳሰራ ጤሳ ምርካባ ከም ዝሕጎሳ ተዛሪባ ነይራ ከም ዝከር ቲፋን ሓድሽ ኣብ ግንቦት 2019 ጽምብል መዓልቲ ናጽነት ኤርትራ ንምስታፍ ናብታ ሃገር ኣብ ዝተመለሰትሉ እዋን ኤርትራዊ ዜግነት ተዋሂባ ነይራ ባይቶ ተወከልቲ ህዝቢ ኢትዮጵያ ብ10 ታሕሳስ በቤት ምክሪ ሚኒስትራት ኢትዮጵያ ጸዲቁ ከድመጸሉ ናብኡ ሓሊፉ ዝጸንሐ ሃገራዊ ናይ ልዝብ መድረኽ ክምስረት ዝኽእል እማመ ኣጽዲቁ ከም ዘሎ ተገሊጹ ባይቶ ተወከልቲ ህዝቢ ኢትዮጵያ ኣብቲ ዝገበሮ መስርሕ ምድማጽ ነቲ ዝቐረበ ሃገራዊ ናይ ልዝብ ኮሚሽን ምምስራት ዝብል እማመ 238 ክምስረት ንደሊ ኢሎም ከድምጹን ከለዉ 13 ተቃዊሞም ሓደ ድማ ካብ ምድማጽ ተቆጢቡ በዚ ኸኣ እቲ ናብዚ ባይቶ ተወከልቲ ህዝቢ ዝቐረበ እማመ ብዓብላሊ ድምጺ ጸዲቁ ይዝርከብ ኣብቲ ዝቐረበ እማመ ኸኣ ምምስራት ናይቲ ኮሚሽን ናይ ዘተ መድረኽ ክኸፍትን ሓድነት እቲ ሃገር ዘዕብን ዝብል መግለጺ ይዝርከቦ እዚ ይኹን እምበር ንኽምስረት ሕጂ ብባይቶ ተወከልቲ ህዝቢ ኢትዮጵያ ብዓብላሊ ድምጺ ተቐባልነት ረኺቡ ዘሎ ቅድሚ ሕጂ በቤት ምክሪ ካቢነ ሚኒስትራት እውን ጸዲቁ ዝነበረ መድረኽ ምይይጥ ዝፈጥር ሃገራዊ ኮሚሽን ልዝብ ነቶም ኣብዚ እዋን ቀንዲ ተቃወምቲ ብኣብይ ኣሕመድ ዝምራሕ መንግስቲ ኢትዮጵያ ዘለዉ ሓይልታት ትግራይን ሰራዊት ሓርነት ኦሮሞን ከሳቲፍ ዲ ኣይኮነን ዝኾነ ዝተዋሃበ መግለጺ የለን ኣብ ኢትዮጵያ መንጎ ዝተፈላለያ ብሄራት ተኸሲቱ ዘሎ ምትፍናን ቀንዲ ፖለቲካውን ጸጥታውን ብድሆ ኮይኑ ምህላው ዝግለጽ ኮይኑ ብዙሓት ሃገራት ድማ ነቲ ኣብ ኢትዮጵያ ተፈጢሩ ዘሎ ኩናት ሓድሕድ ንምፍታሕ ንኹሉ ዝሳተፍ ናጻ ናይ ልዝብን ምይይጥን መድረኽ ክጅምር እየን ክጽውዓ ጸኒሐን ቤት ፍርዲ ደቡብ ኣፍሪቃ ዓርሞሸሽ ኣፍራይ ነዳዲ ዝኾነ ትካል ሸል ኣብ ምብራቃዊ ገማግም ባሕሪ ሃገር ነዳድን ጋዝን ንምርካብ ከካይዶ ዝጸንሐ ዳህሳስ ኣጊዱ ካብቲ ምንቅጥቃጥ መሬት ብዘስዕብ መንገዲ ዘካየዶ ዳህሳስ ዝወጽእ ድምፂ ነታዊ ስነ ህይወታውያን ውሽጠ ባሕሪ ክጎድእ ይኽእል ዝብል ስግኣት ዘለዎም ተጣበቕቲ ኣከባቢ ነቲ ውሳነ ንኢዶም ኣለዉ ሸል ብወገኑ ንጥፈታቱ ኣወንዚፉ ነቲ ውሳነ ይግምግሞ ከም ዘሎ ኣፍሊጡሎ ሚኒስተር ጸዓት ደቡብ ኣፍሪቃ ጉዋደ ሞንታሻ ግና እቶም ነቲ ፕሮጀክት ዝነቕፉ ዘለዉ ሰባት ኣፍሪቃ منጭ ጸዓት ከይህልዋ ዝደልዮም ክብል ወቂሱ ነቲ ውሳነ ዝሃበ ዳኛ ጀራርድ ብሎየም ሸል ኣብቲ ገማግም ባሕሪ ዳህሳስ ከካይድ ዝተዋሃበ ፍቃድ ሕጋዊ መስርሕ ዘይተኸተለ ኢሉ ኣብ ምብራቃዊት ግዝኣት ኬፕ ዝርከብ ገማግም ባሕሪ ብተፈጥራዊ ስሕበቱ ዝፍለጥ ኮይኑ ተጣበቕቲ ኣከባቢ እቲ ኩባንያ የካይዶ ብዘሎ ምንቅጥቃጥ መሬት ዝፈጥር ዳህሳስ ኣብ ልዕሊ ዶልፊን ዝርከቦም እንስሳታት ባሕሪ ጉድኣት ከብጽሕ ይኽእል እዩ ክብሉ እዮም ዝካትዑ እቲ ትካል ቅድሚ ሕጂ ቤት ፍርዲ ብዝሃበ ፍቃድ ኣብቲ 6000 ኪሎ ሜትር ስፍሓት ዘለዎ ከባቢ ካብ መጀመርታ ወርሒ ታሕሳስ ጀሚሩ ነጥፈታት ዳህሳስ ቀጺሉ ይጸኒሑ ኣብቲ ትማለ ዝተዋሃበ ፍርዲ ግና እቲ ዳህሳስ ጉድኣት ከም ዘብጽሕ ሰብ ሞያ ከም ዝመስከሩን ሸል እኹል መካትዒ ከም ዘየቕረበን እቲ ዳኛ ገሊጹ እዩ ነቲ ዳህሳስ ኣጊድዎ ዘሎ ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም